بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الفجر مكية. سورة الفجر مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر والفجر. والفجر والفجر. وليال عشر. وليال عشر. وليال عشر. وليال عشر. والشفع والوتر. والشفع والوتر. والشفع والوتر. والشفع والوتر. वतर नहीं है, वत्र. والوتر. वल्लैलि इज़ा यस्र. والليل إذا يسر. वल्लैलि इज़ा यस्र. والليل إذا يسر. هل في ذلك هل في ذلك قسم لذي قسم الذي قسم لذي قسم الذي حجر. حجر. هل في ذلك قسم لذي هجر. هل في ذلك قسم لذي حجر. هل في ذلك قسم لذي هجر. هل في ذلك قسم لذي حجر. هجر. حجر. ألم تر كيف فعل ربك بعاد. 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 إرم ذات العماد. إرم ذات العماد. إرم ذات العماد. إرم ذات العماد. التي لم يخلق مثلها في البلاد. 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 وثمود الذين جابوا الصخر بالواد. وثمود الذين جابوا الصخر بالواد. جابوا الصخر بالواد. جابوا الصخر بالواد. صخر. صخر. جابوا الصخر بالواد. جابوا
وفرعون ذي الأوتاد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد लिबल पढ़ेंगे إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه إذا ما ابتلاه فأما الإنسان إذا ما ابتلاه अल्लाह गरम नहीं है ठंडी है فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه वनाअमहू तो मैंने पढ़ा ही नहीं, गौर से सुना करो बेटे। फ़अक्रमहू वनअमह वनअमह فأما الإنسان
الإنسان إذا ما ابتلاه ربه الإنسان إذا ما ابتلاه ربه बेटे आपने जब भी पढ़ा मबतला हु लंबा कर दिया, हु पे वाव मत है नहीं तो फिर आप क्यों लंबा करी जा रहे हो? ध्यान से पढ़ो, गौर से पढ़ो। فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فأكرمه ونعمه आप पढ़े वनाम, आइन लंबा होगा, वनामह फयकूल रब्बी अक्रमन فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه رزقه فيقول ربي أهانن أهانن فيقول ربي أهانن मैं तो खा रही है। كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون على طعام المسكين बेटे तहा पढ़ेंगे, ता को हा से मिलाएंगे, हा पर शद है। मद कौन सी करेंगे, हा को लंबा करके दुआ से मिलाते वक्त?
जी, तो अच्छे से करो मद्दे लाजिम को लॉन्ग। वला तहाब्बून अला तआमिल मिस्कीन। ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما. وتأكلون التراث أكلا لما أكلا لما. أكلا لما وتأكلون التراث أكلا لما. وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. وتحبون المال حبا جما حبا جما. حبا جما وتحبون المال حبا جما. وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا. إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا. وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم. وجيء يومئذ بجهنم وجيء يومئذ بجهنم. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان. يومئذ يتذكر الإنسان يومئذ يتذكر الإنسان. يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى.
يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. आपका जो या वाला इदगाम अल गुन्ना है वो रोंग होता है। आप पढ़ जाते यौमा इज़िन, इख्फा कर जाते, इख्फा नहीं है, ज़ी। ज़ाल की दो ज़ेर को या के मखरज की तरफ लेके जाना है, यानी ज़ुबान का दरमियान वाला हिस्सा बिलमुकाबिल ऊपर तालू से लगना चाहिए। ज़ी याता। जी, इसको अंडरलाइन कर लो, इसका ख्याल रखना है। यक़ूलु या लैतनी क़द्दमतु लिहयाती। يقول يا ليتني قدمت लिहयाती। لحياتي. यक़ूलु या लैतनी क़द्दमतु लिहयाती। يقول يا ليتني قدمت لحياتي. قدمت لحياتي. قدمت لحياتي. فيومئذ لا يعذب عذابه أحد. فيومئذ لا يعذب عذابه أحد. عذابه أحد. عذابه أحد. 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 فيومئذ لا يعذب عذابه أحد. فيومئذ لا يعذب عذابه أحد. فيومئذ हमज़े की साउंड सख्ती से, युअज़्ज़िबू, बू लंबा नहीं होने देना, बा युअज़्ज़िबू। पढ़ो फिर से इस आयत को और हमज़े को वाज़े करना है। فيومئذ لا يعذب عذابه أحد. ولا يوثق وثاقه أحد. ولا يوثق وثاقه أحد. ولا يوثق وثاقه أحد. ولا يوثق وثاقه أحد. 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 يا أيتها النفس يا أيتها النفس المطمئنة. المطمئنة. يا أيتها النفس المطمئنة. يا أيتها النفس المطمئنة. फिर से पढ़ो आयत को तोड़े बगैर। يا أيتها النفس المطمئنة. مطمئنة.
ارجعي إلى ربك راضية مرضية. आपकी आवाज़ कटने लगी है। راضية مرضية. فادخلي في عبادي. فادخلي في عبادي. बेटे फाद कहाँ से आ गया? वदखुली जन्नती। वदखुली जन्नती। जी ये आपने याद करना है। सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह हाफ़िज़।